زیارت ویل ءِ ہلاف لواحقین ءِ نندانک کوئٹہ ءَ بدستور برجاہ اِنت، جبکہ دھرنا کمیٹی ءِ نیمگ ءَ چہ کوئٹہ ءَ ہوار سرجمیں بلوچستان ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ کال دئیگ بوتگ۔ ہڑتال ءِ جار ءَ پد کوئٹہ ءِ جناح روڈ ءَ ہوار جتائیں تجارتی مراکز بند اَنت۔ بلوچستان ءَ آپریشن شعبان برجاہ اِنت۔ آپریشن ءِ میان ءَ سیکورٹی فورسز فتنہ الخوارج ءِ ہشت بنجل نشانگ جوڑ کنگ ءَ اَنت۔ معروف عالمی جریدہ دی ڈویلپمنٹ ءِ ردا مانگی ڈیم ارش ءَ پد پاک فوج، ایف سی بلوچستان ءُ پولیس ءِ مشترکہ آپریشن ءَ بازیں ناشرکار جنگ بوتگ اَنت۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ہم ناشرکارانی ہلاپ بلوچستان ءِ وڑیں آپریشن المی اِنت۔ میڈیا ءَ گوں گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ برجاہ بوتگیں آپریشن ءَ بلوچستان سرکار ءِ سرجمیں پلہ مرزی ءَ چہ بوگ ءَ اِنت۔ بنوں ءُ کشگور ءَ سیکورٹی فورسز ءِ انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 24 خوارج جنگ بوتگ اَنت۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا جنگ بوتگیں خوارج بھارتی پراکسی فتنہ الخوارج ءَ سیادی بوتگ۔ جعفر آباد ءَ نہری آپ ءِ شدید بحران ءِ ہلاف زہرشانی شدت اختیار کتگ۔ ڈیرہ اللہ یار زیرو پوائنٹ ءِ سرا نندانک برجاہ اِنت، جبکہ جتا جتائیں دمگاں ہم زہرشانی کنگ بوگ ءَ اِنت۔ نہرانی ٹیل داں آپ ءِ فراہمی لوٹ کنگ بوگ ءَ اِنت۔ کندکوٹ ءَ آل پارٹیز ءِ نیمگ ءَ چہ سکھر ءِ بیگواہیں ہندو چک پریا کماری ءِ عدم بازیابی ءِ ہلاپ ٹاور چوک ءِ سرا زہرشانی کیمپ جنان ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ سانگھڑ سول ہسپتال ءَ ڈاکٹر ءُ طبی عملہ ءِ سرا مبینہ ارش ءِ ہلاپ ڈاکٹراں او پی ڈی سروس معطل کنان ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ ہسپتال ءَ موثر سیکورٹی انتظامات، ویل ءَ ہوار مردمانی ہلاف قانونی کاروائی، طبی عملہ ءِ تحفظ یقینی جوڑ کنگ ءِ لوٹ کتگ۔ بلوچستان وومن انٹرپرینرشپ ڈیولپمنٹ پروگرام ءِ اولی مرحلہ ءِ کامیاب تکمیل ءِ سرا محکمہ ترکی نسما ءِ چیردستی ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ ایشی ءِ تہا تربیت سرجم کنوکیں 500 زالبولانی تہا ٹیبلٹس، ڈیجیٹل ٹول کٹس ءُ اسناد بہر کنگ بوتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ اقوام متحدہ سیکرٹری جنرل انتونیو گوتریس ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءَ شنگھائی ءَ ورلڈ آرٹیفیشل انٹیلیجنس کانفرنس ءِ موہ ءَ بوتگ۔ گند ءُ نند ءَ خطہ ءِ انوگیں جاورانی درگت ءَ گپ ءُ تران بوتگ۔ ٹھٹہ ءَ آپ، لین، گیس ءِ بے جاری لوڈ شیڈنگ ءِ ہلاپ سول سوسائٹی ءُ شہر ءِ مردماں زہرشانی کنان ءَ پریس کلب ءِ دیما نندانک جتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ اے جاورحال ءِ سبب ءَ شہر ءِ مردمانی زندگی سک باز اثرمند بوگ ءَ اِنت۔ سجاول ءِ دمگ چوہڑ جمالی نزیک میتگ ءَ مجید اوٹو ءَ پولیس ءُ ملزمانی نیام ءَ دو نیمگی ءَ دو پولیس اہلکار ٹپی بوتگ اَنت۔ ٹپی ئیں اہلکاراں زوتیں وڑ ءَ اسپتال ءَ سر کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مرچی جزبی ابر آلود ءُ مرطوب موسم ءَ ہوار شہر ءِ بازیں دمگاں نود شنزگ ءِ گمان درشان کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءِ گرم 35 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوگ ءِ گمان اِنت۔ قلعہ عبداللہ ءَ آل پارٹیز تاجر اتحاد ءِ کال ءِ سرا تیوگیں صوبہ ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ کال دئیگ بوتگ۔ ضلع قلعہ عبداللہ ءَ مکمل شٹر ڈاؤن ءِ سبب درستیں کسانیں ءُ مزنیں تجارتی ءُ کاروباری مراکز بند اَنت۔ آل پارٹیز تاجر اتحاد ءِ کال ءِ سرا تیوگیں صوبہ ءِ وڑا چمن ءَ ہم مکمل شٹر ڈاؤن ہڑتال کنگ بوگ ءَ اِنت۔ ہڑتال ءِ سبب ءَ شہر ءِ کسانیں ءُ مزنیں تجارتی ءُ کاروباری مراکز سرجمیں وڑا بند اَنت۔ تربت ءَ ایم 8 روڈ ءِ سرا سنگئی دشت کراس ءِ نزیک ءَ پک اپ اور ویگو گاڑی ءِ نیام ءَ تصادم ءِ نتیجگ ءَ یک مردمے بیران بوتگ، جبکہ پنچ مردم ٹپی اَنت۔ ٹپی مردم طبی کمک ءِ واستہ اسپتال سر کنگ بوتگ اَنت۔ وش نیوز ءِ رپورٹ ءِ سرا نوکنڈی ءَ ہژدری چیزانی نہاد گیش کنگ ءِ سرا اسسٹنٹ کمشنر تافتان عبداللہ کشانی ءَ نوٹس زرتگ ءُ آئی ءِ سرا کنٹرول کمیٹی ءِ دیوان کنگ ءِ جار جتگ۔ اسسٹنٹ کمشنر ءِ گوشگ اِنت کہ نوکیں سرکاری نرخ نامہ ءِ منظوری دئیگ بیت۔ شنگھائی ءَ نائب مزن وزیر ءُ وزیر خارجہ اسحاق ڈار ءُ چینی وزیر خارجہ وانگ یی ءِ نیام ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ خطہ ءِ جاور ءُ حال ءُ دو نیمگی سیادی، میان استمانی امور ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ چینی وزارت خارجہ ءِ ردا دوئیں ملکاں امریکہ ءُ ایران ءِ سرا زور داتگ کہ آ جنگ بندی ءِ سرجمیں پاسداری بہ کناں، کشیدگی ءَ کمی بیارنت ءُ سفارتی مذاکرات ءِ عمل زوت ءَ بحال بہ کناں۔ کشمور ءَ چاچڑ پل ءِ نزیک ءَ کور ءَ یک زالبولی لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش کور ءَ چہ کشگ ءَ پد ضلعی اسپتال منتقل کنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ متوفی ءِ پجار مسمات شریفہ ءِ نام ءَ بوتگ، جبکہ وئیل ءِ اصل سبب زانگ ءِ واستہ پٹ ءُ پول بندات کنگ بوتگ۔ کوئٹہ ءَ جان محمد روڈ ءِ سرا غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءَ چہ شہری ءُ تاجر جیڑہانی آماچ انت۔ آہانی گوشگ انت کہ لین ءِ غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءَ مئے زندگی جنجال کتگ۔ نواب شاہ ءَ پی ایم سی پیپلز میڈیکل سرکاری اسپتال ءَ بنداتی طبی آسراتی کمی ءِ سبب نادراہ ءُ کہول ءِ مردماں بازیں جیڑہانی دیمپانی انت۔ نادراہانی گوشگ انت کہ اسپتال ءَ ہژدری دوا دستیاب نہ انت، آئی ءِ سبب ءَ گرانیں دوا درمان نجی میڈیکل اسٹور بہر زورگ ءَ انت۔ وشی ءُ غمی نمدی آروکیں وہد ہلاس بوتگ انت، نہ ڈاکے است انت، نہ لیٹر باکس۔ سوشل میڈیا ءَ صدیانی کوہنیں روایات ہلاس کتگ، زنگی لیٹر باکس نوں ویرانی ءِ منظر پیش کنگ ءَ انت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں ترندیں گرمی برجاہ انت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ بازیں دمگاں موسم ہشک ءُ باز گرم بوگ ءِ گمان انت۔ حساب ءُ داد ءِ ردا کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 39، قلات ءَ 34، زیارت ءَ 29 ءُ ژوب ءَ 37 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ سبی ءُ نوکنڈی ءَ پارہ 45 ڈگری سینٹی گریڈ ءَ رستگ۔